نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی النساء حبائل الشیاطین وی خزد شیطانان و جالون دی جالون لکہ یو سڑی پا جال مرزان نیسی اخکار کئی یا یو سڑی پا جال باندی مارغان اخکار کئی او یا یو سڑی پا جال باندی دا کبان اخکار کئی دا غرنگ شیطان دا خز و پا ذریعہ دا سڑو اخکار کئی تاسو گورے سمرہ عوریانیت تے او سمرہ بربنتوب دے دا دی بنیاد گورے خزہ دا سمرہ ناروا بے سترے چی کی گی دا دی بنیاد کا تاسو لٹاو دا دی بنیاد خزہ دا اس با خزے تا دین نخے خزے تا با علم نخے خزے تا تعلیم نور کے دا با جٹی لوی گی دا با بیدین لوی گی معاشرہ کے سمرہ فساد براش عام انسانان خسکے لوی لوی خلق دا خزو دا لاسا برباد شوی دی لوی لوی خلق دا دا زنانو دا لاسا برباد شوی دی یا لوی بزرگو پا بن اسرائیلو کے نیک سڑے و بزرگو التا براہبانو لکہ زمونگ نیکان خلقی سوک ورطا علمان وی سوک ورطا مشایخ وی سوک ورطا اولیاء وی او دا عیسائیانو دا نبی علیہ السلام دا زمانے نمخ کچی بداغی کم نیکان خلقو اغیتا بے راہبان وی اغیی چی با کم کار کا وغیی تا بے رہبانیت وے دا اغیی کار زمون نڈیر سختو دکا اغیی با اکثر پا غارونو کی اسیدل یا پا جنگلو کی با اسیدل نبے وادک و اسم دا عیسائیانو چی کم مولیان دی اغیی ودون نکی پا اغیی دا پابندی چی تا با وادن نکی نو اغیی با ودون نکول دا دنیا کار روزگار بے نکو او جنگلو کی با پراتو او خلقو تا بیدا خولا چی من خو اللہ یادو او من خودے یادو دا با دا رہبانیت دا غی او شوق دا با نمبے مرتبہ و دیم نمبر بدا سے خلقو چی غیب ودون کولا او خذ بیم کولے غیب زان لپ جمع پخپلو گرجو کے ناس تو عبادت بیم کو او خذ بیم بی بچی بیمو دا با اور پس پا دویم نمبرو غیب را تورات او دا انجیل تعلیمات خلقو لخول او دارون بی خلق کدا کم راہبان بو او پٹ با پا غارونو کے اسیدل او پا زنگلونو پا جنگلو کے با اسیدل اغیبا نتیاتا دین خواو نبیدا چانا دین زدکاو بس دا اغیبا دا مشنو چی من بس اللہ یادو دا اللہ عبادت کو او چی چابا ودون کل لگیابا اغیبا تورات و انجیل یو بلتا خواو دا دویم نمبر راہب دا کم چی خز والا دے او دا خلقو تا خودن کئی نیک سڑے دے دیر زیاد او خود پاک تیرے تقرب حاصل کردے یو زل دا پیغمبر پجب اللہ تا درخواستو کو چی خدا ہے دا ظلم دار مان دے چیتا زمان یو سو سوال قبول کا او سوال خود انسان قبلی گی دعا خود پاک قبلی خود دعا دا قبلی دو مختلف شکلو ندی حدیث پاک کی راضی چی او سرے دعا کئی کل چی سغواری خدای والا غور کی دے یو شکل شو کل چی سغواری اولا اللہ ور کی خزر ور نکی سمود پسے ور کی من خلق وائیو علکہ جی دعا کو مو دعا میں نقبلی گی ندا قبلی گی خو سمود پس قبولش لکہ حضور پاک پا مکہ مکرمہ کے دا مکی مشرکان و کافران و تخیرے اکڑی او زل اسوال قبول شو خسو کالا پسخ کارا شو پا بدر کے اغا کافران پر وردگار مردار کلل نو کل چی تسغوال زردر تمیلو شی دا یو شکل شو کل چی تسغوال سمود پس بدر تمیلو شی کل چی تسغوال اغی کی بدی خیر نی دا اغی پدی بدل پر وردگار بل شیدر کی اغی کی بدی خیر من خو پخپل خیر او شر نپویگو کل چی تسغوال اغیی که بر دمر خیر نی لکه پتا چی دا اللہ را طرف لکم مصیبت رازی اغیی که سمر تبیوی نو اغا دعا بدا لخده قبول نکی دا اغیی پا وجه بدا نخده اغا مصیبت رد کی او کل با دنیا که اغا دعا ستا قبول نشی اخیرت لبید لرب العالمین اساتی نبی علیہ السلام فرمائی اخیرت که دا قیامت پا میدان که باز خلق بی اغیی لبا اللہ نیکی و خوشحالی ور کی دی با وی وی خدا من خود عمر عبادتو نا نو کڑے اللہ باوی داستاسو دعا گانے وچی مانم دنیا کی غختلے او تاسو باوی نقبلیگی ادل ما دیر وزی لساتلے وی
اس بے دا نیکی و دا ثواب پا شکل کی در کو وی دی با وی شکر دے خدایا او چرا چا دعا پا دنیا کے قبول ای یار ارمان که زمونگ دعا گانے التا نوی قبول خبه وی اس برا ترا ثواب و دا نیکی پا شکل کی ملو شوی وی نو دل خپل پیغمبر پا واسطه دا اللہ نے یو سوالو کا چه خدای زما یو سو دعا گانے ما لقبول کا خوچ زی سنگا غوالم اقا سیرا لقبول کا چه زر غوالم چه زر حاصلے گی اخپل پیغمبر وطوئی تا دا اللہ نے سوال کرد استاد ری دعا گانے اللہ قبول کر دا دا خدو دا پتنی خبر در تکو دری دعا گانے دی قبول شوی او چه تسنگوی اغا سی با ملاویگی او چه تسون زر غوالی زو اغم را زر با ملاویگی سلی سر کشو خوشحال شو چه زدری دو آگان قبلیگی او دا مسلمان دعا خودی چه دا خدای رضا پی غوالی کن یا دا مسلمان دعا دی چه جنت پی غوالی اخیرت پی غوالی دنیا هم غوالی خو ورسرا اخیرت غوالی یوازی دنیا بگوری پسوال نگوالی خواه قرآن شریف کہ اللہ فرمائی کنا منہم من یقول ربنا آتنا فی الدنیا وما لہو فی الآخرت من خلاق بعض خلق دنیا غواری خیرت کے والا خدای سم ورنکی او بعض خلق وی ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار خدای دنیا کم خیر خوشحالی راکے وخیرت کم خیر خوشحالی راکے او دا اورنا میں بچ کے اللہ دا دی خلق اسی پت قرآن شریف کی رستو کرے زمائی عمر گریو اگر آتا خبرک ولوی او سرید بیت اللہ خواکی ولارو ما سر حج لتلو نو التا یو مبارک زیدی ملتظم و توی خدای دی منتاسو طول غزیل بود دیگی دا بیت اللہ شریف دا دروازی او دا حجر اسود پا میانسکی او زیدی او دا دعا دا قبل دوڑیر بہترین زیدی نبی علیہ السلام فرمایی که دا غزیل انسان دعا دیر زر قبلیگی او دیر پاسان قبلیگی نو بعض مسلمانان ورشی نو اغا یو لاس پا اغا درشل مبارک باندی کیری او بلا لاس دا بیت اللہ پا اغا دیوال کیری او دا مخون اور پوری مگی واللہ تجاری فقیر بے بابی کا خدایا یو فقیر و مسکن ستا پا در ولار دے ستا پا دروازہ ولار دے خدایا الا دا نجودا کی گی خدایا کی تدا درا دعا قبول کی نو ال تک سلیل دعا نمور دنو و تا خدای را یادی او که جلا نمور دنو سلیل جلا وردی نو ما تا دا مرگری وی وی دا ما نمخ یو پنجابی ولارو بودا سپینگیری چی چل مخ اگا ولار دی و دروازه بانده لاس خود دی او دا سی جالی سلگه وی زو پس شا تا ولاری او زو تایم چی دیخواشه زکا یو کس چی لگ ولاری یا بل مرگر دیخواشه چو زستا پا دیو دریگم نو دی تپون پا دی شا چی دی زر دیخواشی وی دا سی ناشنا دا اللہ سی پتونے شورو کرل جاری خدے پاکتاو یا اللہ تو بڑا مہربان کریم رحیم ذات ہے لگیائی دا خدے دا سی پتونکے وی ما دے لکی ویچی یر دا سے کار دے کہ دا دیسا دعا کی زبا پیمین وی دکا جاری خدے تا او کم مبارک زیکی والار دے راش دا دی چی سا غواری کنا بس دا ٹک و غلپ او دعا قبل دل ور سر سم دی دکا دیر پا محبت او پا جڑاکی او دا خدای صفتو نکی ویلس پینزل لشل منٹ لگیای دا خدای صفتو نتو بڑا مہربان کریم رحیم قادر بادشاہ وی اخیر کی وی اے اللہ مجھے ایک خوبصورت نوجوان بیوی عطا فرما ایماوی چوز دل دا مقض بیت اللہ پا دا اقوا کی حصوصا پیڑی ہوا ما ظالمہ دونہ دے خدای تاو جلل جنت تیو غوارا تو خداو یاو تیو کالوی خزم غواری خوبصورت او بیانو جوانم غواری نو خدای پاک و دعا قبلی خدای پاک نسبت تم گوری کنا نسبت تا گوری دا خخت تا چی سری پا خخت تا لگئی نو یا پا کی منز کے خطا لگئی او یا پا کسی مٹ لگئی دا سے نا چی خورا پاکی منس کے لگئی نسبت خوب برابر ہے کر بعض خلق ہوئی دا خدای نا سوال کوم ما تا سوال نقب لے گی سنگ سوال کوم لیلت القدر شپا دا خدای چی دا سروز رو مولی دا من پا کور کے رو وارے نو خدای کولی شی لیکن سا نسبت خوب پکار دے باران خود دا ابو کی گی اسی ہوا ہے چی خدای مال مال و دولت را کی نو سوال با اگا کے پا سوال زان پوے کا یوازی دنیا با نغوارے اخیرت با غوارے خواہ دا دا سوال طریقہ دا او که دنیا غوارے او غوارا خواہ خیرت و سر خام خواہ غوارا نو دا غا سری بزرگم پڑکے دا سوچو کو چیزا با دا خدای نا پدے جنت غوارا
اخیرت با غوارم راغی کور ودان سر بی بی سر مشوره کی یرا خذی کارو شو سنگو شو ما خود خودینا سوال کلو چی دا ما یو سو سوالو نا قبول کا دا پیغمبر پا واسطه ما تا رب العالمین دووی چستا با دری دا واگان قبلیگی چی تس غواری بس دری با می قبلیگی که خیر انشاءاللہ او سلاس پی کو چی زان لم پی سو غوارم او تالم غوارم خدا ورطا سوی وی سریع دیر خ خبر دا یو پا که زماش و دو پا که ستاش وی ولی زری خدای موتا می خاونده دو زان لو غوار او یو وی خدای تا پا قلار که نتا بس غواری خدا خو نبی علیہ السلام فرمایی وی ناقص العقل او ناقص الدین دا اقل ام ناقصتی او دین ام ناقصتی هن ناقصات عقل و دین اقل ام ناقص و دین دا غالب او دا اکثر پیتے بار دکا بعضی خزی بی چی اغریر اقل مند دی بی او بعضی خزی بی اغریر زیادی دین داری بی نیو خزی دا حضور پاک نتا پوسو کو وما نقصان عقل یو سری تا پوسو کو وما نقصان عقلها و دینها دا اللہ رسول دا اقل نقصان سری او دا دین نقصان سری وی تاسو نگو رے چی دا دو خزو گوی دا یو سری برابری وی دا معلومی گی دا چی اقل کے نقصان دے نیسیان پی رازی یہ را پی رازی او ایتا نگو رے چی دا پامیاش کے پا باز روزو کے نرو جینی سے انہ منزو نہ کئی چی خپلا بیماری پی راشی دے دا دین نقصان دے زمارونو نو خز ناقصو لقلی نو خز ورطوی چی یو دوا بزغوانو دا ورطا دے ورطوی دا سکار دے چی منگ با جنتو غوارو دا خدای نا خوشحالے با غوارو پا قلار کی نوینت دان لکا جنت غوارے خوشحالی غوارے خدای او با مال غوارے زمان حق منی که نمانی سڑی ایرا مجبور کردی رخد تس غوارے وی مال دا سے سوالو کچی مانا خدای پاک دا سور لسو پینزل لسو کالو پیغ لجنے جوڑے گی او خشتا خوب صورتا چه زمانا پا دی وطن و پا دی علاقه که خکل خزا بلنی سریا چه زا خشتا شم او خکل شم تبم خوشحال مذیب دی یه خزی گوری زمدا سلو شپیتو یو شپیتو کالویم او عمر می زیاد تی او دا مرگ پا غار او تم بوده خزی نو چه تا خیرت جنت گوارو که واپس پیغلشی بیا بمری نا سڑی با دا یو سوال مالاو که آقا دو بانده چه تس غوال خدا یو مالاو که خده سره مشوره نوی کلی خواه را مجبوره که وی خدا زما دا خده دا سور لسو پینزل لسو کالو پیغ لجینه که او دا سی خشتخ کلی چه پا دی علاقه و پا دی وطن که رده نخوب صورت جینه بلنی اللہ خوا سر وعده دا پیغمبر پا جه وکلی و اقصی تی خدا جوڑک زوان شوا چی سموده تیره شوا ماسخوتن ورطا که ناستا سریه یو سلاک و مشورکو وای وی گوره تا بوده زانتا و گوره و ما تا و گوره زماستا جون یوزه تیره دل مناسب دی میرا بانیو کا ما لطلاق را که ما پریدا زبا چه تا زوان خواهندو که متدال نچه تا بوده خدا گوره خز داسه بی اما چه دعا کوله دیر ننه زماستا جون نتیره گی تو خو بوده او دا زوانیم او دا کم زیکی گی چیزا موستاجون جگڑا جوڑا شو چی جگڑا جوڑا شو سڑیه پا غصہ کی راوست چی غصہ کی راوست غصہ شو دوی ما دویم استعمال کلا وی خدا زما دا خز خب بڑے کے دا سی بڑے چی پا دی وطن کی دا دی نزیات بڑے او چی چڑا او بدشکل بلنی نو خدا خواده کری وم اقا سی تی جوڑا شو خز بڑیم شو پا غصات مخیم راتوی شو لا سنیم چی چل شو روزیم پیرا پریواتے خدا پا جلا شوا دا خدو مکر خوبا ما نی خپا کی گئے ما خدا پا جلا شوا چی خدا دی راس رس چلو کو پا ٹوکم پی گئے او کن پی گئے ما خدا سر ٹوکی کولی دا دی راس رس جوڑ کل ال تور پس او خیان رالل سرگنے دا زمونگ دا خور لون رس جوڑ کل ستا دا از برگیو پیری دیل دا چیلی دیل او باتی جی زمونگ پا خور تجربے کے کل تی جنے جوڑے او کل تی بڑے جوڑے کل تی زوان جوڑے او کل تی بڑے جوڑے کو تک دا دنی سو برابر او دیتا تر از برگی خایو دان لتجربے کا وپا نورو خلکو دا پا دی تجربے کے دا پیری مردیر دی دا پارا دا خدا دا سپا مصیبت پا اوڑے دا سپا لانجا کے گیر شم
چې غریب مجبور شو ادری مدوی او کلوه خدایا هغه مخ کې سنگ وا مغزه کې زوانه مم نه پکارو دا بوډه چې سنگ مخ کې وا نو واپس ته خدای او مغزه جوړ شو درې دا واغان په یو خدای کلاړ او خدای او مغه پاتې جو چې سنگ مخ کې وا دا خدای مکر او فریب